وݙکا ہک استنجے تے، کیتا مولوی غور اس گنجے تے۔ نکلا تاں مولوی ٹوکا چا، مونڈھے چوں نپ کے روکا چا، بھئی ڳل شرع دی اے، کوئی شرم دی نی، متاں سمجھیں دین تے دھرم دی نی۔ اے طریقہ نی استنجے دا، کجھ عقل وی ہوندا ہے بندے دا۔ او طبیعت دا ہئی صاف تے ستھری نیت دا، چتھ چتھ مسئلے سمجھیندا ہئی۔ اڳوں کرکݨ تک نہ ݙیندا ہئی، اور انجے سختی نال سکھیندا ہئی، اتوں بےعزتی وی فرمیندا ہئی۔ مسجد دا پیش امام ہئی، ݙسدا دوزخ انجام ہئی۔ پروں لوک سلام کریندے ہس، کݙاں خوف توں نیڑے ویندے ہس۔ اور کݙاں ہک ݙینہہ دی کرݨی انج ہوئی، ڳل کر کے بھرݨی انج ہوئی، وڑا وݙکا ہک استنجے تے، کیتا مولوی غور اس گنجے تے۔ نکلا تاں مولوی ٹوکا چا، مونڈھے چوں نپ کے روکا چا، بھئی ڳل شرع دی اے، کوئی شرم دی نی، متاں سمجھیں دین تے دھرم دی نی۔ اے طریقہ نی استنجے دا، کجھ عقل وی ہوندا ہے بندے دا۔ ہک منٹ اچ پاکی نی آندی، شرح ݙیکھ تاں سہی کیا سمجھاں دی۔ اڳوں ذہن عجیب ہئی بندے دا، جنجے ہوندا ہے ونجا رمبے دا۔ ڳل وݙکے ذہن اچ پا چھوڑی، اتوں سانبھ کے جندری لا چھوڑی۔ اور وݙکا ای نیلے تے ݙیلا ہئی، گامݨ سچیار دا چیلا ہئی۔ ڳل نواں سیاپا پا ٻیٹھا، مولوی ݙینبھو نوں مچھرا ٻیٹھا۔ وچ ݙوہیں دے اڑ پھس آ ڳئی، تساں سݨ کے آکھسو چس آ ڳئی۔ ݙینہہ لنگھدے راہندن لنگھݨے ہن، سنگ کئیں موقع تے اڑݨے ہن۔ اور چوکا چھڑوا کے لیلے توں، ہک ݙینہہ ولدے ہوئے میلے توں، وڑا وݙکا اسے مسیت دے وچ، دیگر پڑھنے دی نیت دے وچ۔ اور وڑا وݙکا اسے مسیت دے وچ، دیگر پڑھنے دی نیت دے وچ، ݙٹھا ݙوہیں اݨ ڄاݨی اکھیں تے، ہک ٻئے نوں کاݨی اکھیں تے۔ ݙو غسل دے خانے خالی ہن، ودے غیر تاں پہلے ہی پالی ہن۔ ݙوہیں استنجے تے وڑ ٻیٹھے، ہک ٻئے دی تاڑ وی کر ٻیٹھے۔ میچ شروع ہو ڳیا۔ جی جی۔ سوچا وݙکے پہلے نکلا تاں، اڳے آر سویلے نکلا تاں، مولوی نوں موقع مل ویسی، وت ڳل مارݨ تے پل ویسی۔ مولوی دا تندا مندا ہے، ڳل ڳل تے کردا گندا ہے۔ ہئی مولوی دا وی خیال ایہا، ہس وݙکے آلا حال ایہا۔ بھئی اڄ کرݨ اٻال مناسب نئیں، جلدی ہر حال مناسب نئیں۔ ڳل کیتی بھرݨی آ ونڄݨی، معافی تئیں منگݨی آ ونڄݨی۔ ٻاندھے ٻہہ ڳئے استنجے تے، گھنٹہ کھا ڳئے استنجے تے۔ ݙوہیں جتنی دیر کریندے رہے، طالب تے چھوہر ݙسیندے رہے، ڳل ڳل تے چاڑھ کے ویندے رہے، ݙوہیں استنجا فرمیندے رہے۔ اور گھڑی ݙیکھ کے طالب لا مارا، ٻوہا ہسڑ کے نال ہلا مارا۔ بھئی لائے اندری پکے دیرے نے، اکا ٹائم جماعت دا نیڑے نے، 5 وڄ کے 20 منٹ ہو ڳئے نے، ٻن صفاں لوک کھلو ڳئے نے۔ اندروں مولوی نے فرمایا، او ہکا میں کوئی ٹھیکہ نہیں چاتا۔ اندروں مولوی نے فرمایا، بھئی ہکا میں کوئی ٹھیکہ نہیں چایا، کوئی ہور جماعت کراوے چا۔ اڄ چار رکعت پڑھاوے چا، میں مر ویساں تاں کے کرسو، منہ کر ویساں تاں کے کرسو۔ نہ لیٹا رنگلے منجے تے، او میں ٻیٹھا ہاں استنجے تے۔ سݨ وݙکا رمز پہچاݨ ڳیا، بھئی نی نکلوں مولوی ڄاݨ ڳیا۔ نئی پڑھیا بھانویں ڳڑیا ہئی، وݙکا وی ٻیٹھا جڑیا ہئی۔ وݙکے دے نال ٻلوڑا ہئی، ذرا عمر دا حالے تھوڑا ہئی۔ اس وی ݙاݙے تے لا مارا، ݙینہہ لاندا تک ݙکھلا مارا۔ آکھا ݙاݙے چپ کر بے سنتا، میݙے توں تھی کے بے چنتا۔ گھر ونڄ آکھیں گھر والاں نوں، چاچے مامے تے لالاں نوں۔ جیڑھی چھیر دی میں ہائی ہا کیتی، جس جا ہائی خیر دی دعا کیتی، اتھے چھیر دا کم نبڑا چھوڑیا ہے، نالے چھوہر تہور ٻلھا چھوڑیا ہے۔ نئے آوݨ دا چنڳے مندے تے میں ٻیٹھا ہے۔ واہ واہ۔